ना करना राजा ना राजा तो वो तो ठीक है राजा तो वो बन गई لا بردوكي لا خليك يبويركا اوه فروكا صبر صبر كم متر داودنا وقت بنا Ahora se está rojo, ¿no? No le camaré, güey. Por ahí no vale, tanto ahí. غير خلا انت بعد ها نورك كاروتاي كما يبدر خلنا ها